ناظرین، السلام علیکم۔ چوٹی زرین دا میلہ اڄ تہاکوں ݙکھیندے پئے سے۔ زبردست میلہ لڳا پئے، نمبردار دا شو وی ہے، او وی تہاکوں ݙکھیندوں۔ سارا میلہ تہاکوں گھمیندے سے، تساں سارے نال رہݨے۔ بڑے بڑے سائنسدان لوگ، بڑے بڑے پروفیسر لوگ، بڑے بڑے سمجھدار اور سیاݨے لوگ دیکھ دیکھ کر جا رہے ہیں۔ جا رہی ہے۔ جل پری کو دیکھنے کے لیے چھوٹے چھوٹے بچے بھی آ رہے ہیں۔ جل پری کو دیکھنے کے لیے گاؤں میں سے دنیا آ رہی ہے۔ کا میلہ انجوائے کریندے ودے سے، ݙینہہ لہݨ آلا ہے، نمبردار دا پروگرام وی شروع تھیسی، او وی تہاکوں ݙکھیسوں۔ لیکن اساں کوشش کیتی سے کہ انٹرویو گھنوں، او تھوڑا جیہاں ڳیا ودے ٻاہروں، ولا آ ویندے، اوندے نال وی انٹرویو کریندے سے، اوندی ویڈیو وی بݨیندے سے۔ تے ساݙے نال ہیں ایں ٹائم صدیق خان کلوئی، اے وی اپݨا یوٹیوب دی ویڈیو بݨیندے ودن، جیویں پہلے تہاکوں حوالہ ݙتا یوٹیوب دا۔ تے صدیق خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ سب شکریہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے، الحمدللہ۔ کیویں میلہ انجوائے کریندے پئے ہو؟ میلہ زبردست ہے۔ میلے لوگ دور دراز کنے آئے پن، فیملی دے کٹھے، چھوٹے بچے دے کٹھے انجوائے کریندے پن۔ اور پہلے سال کنے ایں سال میلہ زبردست ہے کہ اتھاں فلم سٹار نمبردار آیا ہوا ہے۔ اور ایں کنے پہلے فیضو ہا، او تو کل کنے واپسی ول ڳئے۔ اڄ دا شو نمبردار دا 9 وڄے شروع تھیسی، زبردست میلہ تھیسی۔ پہلے سال کنے وی چنڳا چلدا پئے ایں سال۔ تساں میلے دے وچ خاص کیا ݙٹھے ایہو جیہاں؟ خاص ایں حوالے نال صرف ایہو ایندا شو نمبردار دا ہے، کیونکہ سوشل میڈیا تے، ٹک ٹاک تے، یوٹیوب تے چھایا ہوا ہے، فلم سٹار وی ہے۔ ویسے وی ماحول زبردست ہے، لوگ جیڑھے نا اتھاں زیادہ تر لوگ فیملی اور چھوٹے بچے دے کٹھے آئے ہوئے ہیں۔ زیادہ تر ایہو شو ہے، باقی وی شو بہترین چلدا پئے۔ تے مرکا نمبردار ساݙے علاقے دے وچ پہلی دفعہ آندا پئے۔ پہلی دفعہ، بالکل۔ تے انشاءاللہ اتھوں دے لوگ محبت کریسن، پیار کریسن۔ ولا جیڑھا چیتریں کوں میلہ لڳدے، جیڑھا اصل میلہ ہوندے، اوندے اتے وی نمبردار آوسن۔ تے ہݨ صدیق خان کتھاں ڄلدے پیوں؟ ہݨ اڳوں انجوائے کرݨ ڄلدے تو، موج پئی اڳوں شو ݙکھیسوں، جادو والے دا شو ہے، زبردست ہے۔ اے ݙس چھوڑ، نمبردار کوں ملدے پئے سے؟ نمبردار کوں اڄ ملسوں انشاءاللہ۔ ہاں۔ بعد میں ملسوں سارے۔ مرکا ݙکھیندے سے تہاکوں۔ اساں کیوں تاں انٹرویو تے حالی ہے کہ نا، آ ونڄے ݙکھلیندے ہیں۔ اے مرکا مولوی اپݨے تھمب نیل بݨیندا پئے تے مجاہد ایندی سیٹنگ کریندا پئے۔ تاں کینجھا تھمب نیل بݨائی پئی، ݙکھا لاں۔ اے ادا۔ واہ، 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 واہ۔ کالا چیڑا نال چمکیلا۔ کالا چیڑا تے نال چمکیلا۔ اڳوں گبول ہے۔ اڳوں گبول۔ شمو کتھاں ہے؟ شمو ہݨ میں چئی ودا نال۔ کیڑے کر رہی؟ اپݨے سٹیج تے ہیں۔ کلھا ایݙے اساں تو کلھا ہی ہیں۔ میں کو لا کے وہاں۔ ہݨ میں تیکوں کیا آکھاں؟ میں 9 وڄے اتھوں تقریباً 8:30 وڄے نکتاں ڈیرے کنے، میکوں فون کیتے کہ خان آ، میں ادھے گھنٹے چ آیا۔ اے ہن پہنچے وے تقریباً 3:30 وڄے۔ یار مجبوری تھی ڳئی، میں تیاری 9 وڄے دی کیتی ہے۔ ول ایندے وچ میری غلطی ہے، ݙسو تساں۔ چلو بھرا، کوئی مسئلہ کائنی، ہݨ چھٹی کرینی توں؟ میں چھٹی کریندا پیاں۔ چلو مارکا، مجاہد بھرا چھٹی کریندا پئے، اساں جیڑھا نی کہ اتھائیں میلہ ہی ݙیہدے سے، تہاکوں وی میلہ ݙکھیندے سے، گھمدے ہیسے، ٹردے پھردے ہیسے۔ ماحول دی چس چیندوں۔ مجاہد بھرا کوئی دوستیں کوں آکھ یار سپورٹ نہیں کرݨا۔ یار غفار بھائی کوں سپورٹ کرو ایندے چینل دے اتے، ایویں بس شام کوں جیلے ویڈیو اپلوڈ کرے نا، پتہ لڳے کہ ویڈیو ݙیہدے پئن لوک۔ ولا میکوں تھوڑا جیہا خوشی محسوس تھئی کہ غفار بھائی دے ویوز آندے پئن۔ تے ݙیہدے نہ وے یار، پتہ نہیں ساݙے نال تہاݙی کیا دشمنی ہے کوئی۔ یار انہیں کوں ویڈیو ݙکھا، ݙکھا، ݙکھا۔ بس مارکا تہاکوں میلہ جو ݙکھیندے سے، ٻیا ماحول وی ݙکھیندے سے، مولوی یعقوب ودے، او وی اݙو اپݨی ویڈیو بݨیندا۔ او آہدے فنی ڈرامہ بݨاؤ میرے کٹھے، فنی ڈرامہ تاں بݨیندے سے، لیکن ݙینہہ لہہ ڳئے۔ فنی ڈرامے واسطے یار ہک سوچݨا چاہیدا ہے، ٻہݨا چاہیدا ہے، پورا ٹائم ݙیوݨا۔ جیویں اڄ موڈ ہے، اساں ڈرامہ وغیرہ بݨیسوں، تاں لیٹ کر یار، اݙاہیں نکل نہیں ویندے، ڈرامے واسطے پورا ݙینہہ ہووݨا چاہیدا۔ میں دوستیں واسطے ویڈیو شوٹ کر کے نا، توں دوستاں نال گپ شپ کر۔